أنا جن كم مجمر تعتي حيزة زحلفة جزياب زوتها بزعبا لعلنا كريستوس سبيخة دحار كم مسواتكم بزحلفة دم عربين دا تسألنا خمو سبيخة حجي دم جزياب ير أبتن دحاروات معلتات بتبل حسب ككافلنا بزوتها زمت إيه لهم عليه كبر كله نجابير يخون سلازي أبي إسياس معرف كلتن دحر يخموس يزار بانيرو أبتن دحاروات معلتات جزيابير أبل آخران انتي خوني له دو كبري له أغير مكم أنا دم هاي زيازم تأخو أبتن دحاروات معلتات سني زخون بحريات يزقلت زلوا أبس باولوس نزل بدأ بخت صحف كله نتودو تيميتوس بمنفساوي ودو مالتي بسقا خي خونس بمنفساوي ودو أب قبر حواريات اندحر كينا رينا يو قبر حواريات لوكاس دكتور لوكاس كتصحفو خلو نتمل اختي نتتاريخ غزنتولنا خلو بزعبا بيتروس يلو دحر مصي شعوب بزعبا باولوس يجمرنا مالتي ازي ነገር እዚ ግን ኣብ ምዕራፍ 2 ኣብ ምዕራፍ 4 ፍቅራ 11 ካላይ ጢሞቴዎስ እንድሕር ከና ርኢናዮ ሉቃስ ምስ ጳውሎስ ከም ዝነበረ ኣስፊዑ ይነገረናይ ሉቃስ ምስ ጳውሎስ ኣብ ዝነበረሉ ግዜ እቲ ሓሳባት ኩሉ ናይቲ መልእኽቲ ደብዳቤ ናይተን ማሕበራት ምትካል እንታይ ይገብር ነይሩ ትክክለኛ መልእኽቲ ይሐልፍ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ጳውሎስ ነቲ ዘዘንተሉ ዝነበረ ኩሉ ታሪክ ሉቃስ እንታይ ይገብር ነይሩ እንዳ ሰምዐ በትክክል ምዕራፍ 2 ሉቃስ እንድሕር ከና ርኢናዮ ምዕራፍ 1 ፍቅሪ 2 ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እንታይ ኢሉሉ አሉ ምዕራፍ 2 ሉቃስ ምዕራፍ 1 ፍቅሪ 2 እቶም ከም መጀመርታ በእንቶም ዝራዮ አገልገልት ተቃል ዝነገሩና ከም ዝነገሩና ይብል ካብ ልዕሊና እንድሕሪናያ ነዚ አባና በርግጽ ተአመነ ነገር ዛንቱ ክጽሕፈልካ ብዙ ካብ ዝጅምር እቶም ካብ መጀመርታ በእንቶም ዝራዮ አገልገልት ተቃል ዝነበሩን ከም ዝነገሩና እንታይ ገበረሎሎ የዘንተወሉሎ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ነዚ ቃል እዚ ካመን ይሰምዕዎ ካብቶም ቅድሚው ዝነበሩ ናይ እምነት አቦታት ሐዋርያት كابال باولوس كابال بيتروس نزل مخر انت يقبر نيرو سمعوا بتخكلين يا من قد انت يقولوا له مالتي نتزن بره تاريخ ناي باولوس محابرات تن افيسون تنستتخل محابرات كلهم بزعوا فيليبين كم يجروا خمس تخلن كم جمرتات حزم عرف جعت قبر هوارات كنا ندحر إنايو باولوس انت عين السبعين نيرو كاب باولوس كاب كزار اسو يجمر كاب كزار اسو جمير باولوس يقلصوا مالتي باولوس كم جمرتات حزم بقناعات هايمانوت زي سادد زنبره سبعين نيرو كاب كان استلعاله بترن نتوم زعمنو حواريات انت يقبرون نيرو يساجدون نيرو دهار نعو انت يقبر كلو يرينا شعو تمليسو قويتانا مدحينا يسوس كريستوس نتوم قدوسان كساجدون كلو ببرهان كم تقل تسألو كاب تمن قدو كم دو كم زبرو immediately معرف جعات اندحر كينا رينا قبر حواريات اقزيابير نخبرو كفاليو خلو تقوي نابتناتو علامة خئتو خلو باولوس يرينا مالتيو نساول يزبلابو يسوس كريستوس قويتاي ساول أبتمن قدو زنبرة بقناعتنا هايمانوت تلعي ليزغي تملكتو بقناعتنا هايمانوت كيدو نهانا ياسوا حالة سوا دا مزمور كقبرو قويتا خزارة وخلو ما أبو نرئي مالتي قويتا انتايلو كيد نامن كيديلو ناب ساول كيديلو انتايلو ازي سبزي نابو انتا غيدس ازي سبزي نتوم قدوسان كان نتوم حوارات كازي سادد زنبرة سبي مو قويتاك تحزيلو اكزابير قن عبد علب باولوس نبعال تيميتوس رئي نيرو قبل على باولوس كوين نبعال تيتوس رئي نيرو قبل على باولوس كوين نبعال إفسون رئي نيرو يسوع كريستوس كويتايو لو مدما يسوع أباخاتكم كوينو نبزوحات نمفرق قبركم أجزابير زماناتكم حليفو زراعيو نجار كارئكم سلاسل هلين يسوع كويتايو سلاسي باولوس أنفتو أجزابير immediately خلوت أغلو أبتن دحروز اللو معلتات نزلوا حساب أجزابير مغرق أجزابير كهلف أجزابير نتايرو من قدوق أيرو ناتو من قدق هتحسو خلو نرئي مالتي يسوع قويتاي زاتوايو لهم باولوس تلخا من قدخا يغير اجابير نبي وسدك مالتيو نابتن دحروز زمانات نزلو نابتن دحروت معلتات نزلو مخرج اجابير نغتحلف اجابير اباخا قال حقي حاتمو ناب زمانات زحلف مغري باخا يحلف مالتي يسوع كريستوس قويتاي زاتوايو باولوس من قدو اجابير اقديفو انا ايلو بقى ناي انت ايلو ناي حروي اقهاي خايلو سمي كتصوري خايلو كما يرود ما سلا سمي مكرا كم تتعقب كريئيلو يسوس قويتاي سم يسوس سلا تسكم ترى انت خبصحي مكرا يسوس قويتاي سلا سمو زمصك مخرا انت ያለው ማለትዩ ናይ ክብር መንፈስ አባኻ ይወርድ ክብርነት ልዑል እግዚአብሔር አምላክ ይሁን
ዛትዋዩ ክርስቶስ ኢየሱስ እንድሕር ይኽሞ ኣብ መከራ ወንጌል ድዩ ስለ ስም ክርስቶስ ዝመጸካ ዘበለ ሁሉ መን ክብሪ ይወስዶ እግዚአብሔር ክብሪ ይወስዶ አባኻ ድማ ናይ ክብሪ መንፈስ መጽ እንታይ ይኸውን አባኻ ክብሩ ይገልጽ ጳውሎስ ብዝሓልፎ ዝነበረ ኩሉ መከራ ተመልከቱ ጳውሎስ ኣብ ምዕራፍ 16 ኸይልኩም ድሕር ይኽሞ ድማ ሊስጥራ ትበሃል ዓዲ ኣብታ ናይ ቀዳማይ ጉዕዞም ወንጌል እንዳነገሩ ክወጹ ከለዉ ምስ ባርናባስ ኣብታ ናይ መጀመርታ ጉዕዞም እዩ እንታይ ገይሮሞ ጢሞቴዎስ ክረኽቦ ከለዉ ንርኢ ማለት እዩ ጢሞቴዎስ በዲዩ አይሁዳዊ ኾን ከሎ በቡ ድማ ግሪካዊ ነይሩ ካብ ክልተ ዓሌት ተወለደ ሰብ ስለዚህ ነዚህ ሰብ እዚ እንታይ ገብሮ ከለዉ ንሪኦ ማለት እዩ እግዚአብሔር ነቲ ዘላለማዊ ምኽሪ ኣምላኽ ብኡ ገይሩ ሓሊፉ ክፍጽም ምስ ዝደለየ ንጳውሎስ ናብታ ከተማ ምስ ባርናባስ ክጓዓዙ ጀሚሮም ኣብቲ ከተማ ድማ ነዚ መንእሰይ እዚ እግዚአብሔር እንታይ ገይሮ ምድሃን ክህቦ ከሎ ንርኢ ማለት እዩ ብኢድ በዓል ጳውሎስ ገይሩ ናብ መንግስት እግዚአብሔር ናብቲ ናይ ዘላለማዊ ምኽሪ ከእትዎ ከሎ ንርኢ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ አቡ እንድሕር ኢናዮ ጢሞቴዎስ ካብ ግሪካዊ ስለ ዝኾነ እንታይ ገበረ ነይሩ አይሁዳውያን እንድሕር ይኽሞ ግሪካውያን እንድሕር ተገሪዙም እስራኤላውያን ስለ ዝግረዙ ገና ዘይሰልጠነ ሕብረተሰብ እዩ ዘይማዕበለ ሕብረተሰብ ይብሎም አይሁዳውያን ድማ እቶም ነቶም ግሪካውያን እንታይ ብሎም ስለዚ ተገረዙ እዚኦም አሕዛብ እዮም ነትናቶም በቃ መናኸስ ሓው እሶም ድማ እንታይ ገብሮም እዮም ይፍንፍንዎም እዮም ይንዕቆም እዮም ተመልከቶም ኣብ ከምዚ ዓይነት ክልተ ስድራ ቤት ዝወዲ ዝዓብይ ዘሎ ጳውሎስ ነቲ ወንጌሉ ክነግር ካራይ ዙር ምስ መጸ ንጢሞቴዎስ አቡ ጽቡቕ ምስክርነት ይዙ ጸኒሕዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እንድሕር ኢኽሞ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ፍቕሪ 16 እንድሕር ከይድኩም ርኢኽሞ ኢየሱስ ክርስቶስ ጎይታ 18 ተኽብል ደለየ ኣታ ጢሞቴዎስ ወደይ ከምቲ ቀደም ተባህለልካ ትንቢታት ከምቲ ቀደም ዝተባህለልካ እንታይ ፕሮፊት ኢሎ ትንቢታት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዕራፍ 1 ፍቕሪ 18 ኣታ ጢሞቴዎስ ወደይ ከምቲ ቀደም ተባህለልካ ትንቢታት እምነት ሰናይ ህሊና ሒዝካ ብኡ ጽቡቕ ግን ምእንቲ ክትዋጋ እዚ ትእዛዝ እዚ የመዓወካ ኣለኹ ኢሉ ይነግረሎ ተመልከቱ ኣብቲ ዘመንት ትንቢታት መልእኽትታት ኣብ ልዕሊ ጢሞቴዎስ ነይሩ ነቲ ዝተፀውዓሉ ጫውዒት ከገልግል እግዚአብሔር እንታይ ገይሮ ማለት እዩ መልእኽቲ ኣብኡ ብዝነበሩ ቅዱሳን የሕሊፉ ይዕጥቆ ነይሩ ጳውሎስ ናብታ ከተማ ምስ ኣተወ እዚ ምኽሪ እዚ እዛ ናይ እግዚአብሔር ሓሳብ ኣብ ልዕሊ ጢሞቴዎስ ጎሊሑ ምስ ረኣዮ ነዚ ወዲ እዚስ ክወስደ ኢሉ ምሱ ክማልኦ ከለዎ ንርኢ ማለት ኢየሱስ ጎይታ እዩ ድሓር ጢሞቴዎስ ኣብ ሂዝዎ ከይዱ ጥራይ ኮነ ዝብል እንድሕር ኢኽሞ ጢሞቴዎስ ብጣዕሚ ካብቶም እሙናት ካብ ዝበሃሉ ወደይ ካብ ዝብሎም ስን ሓደ ነይሩ ጢሞቴዎስን ቲቶስን ብጣዕሚ እቲ ዝኣምኖም እቲ በቃ ልኢኹ መልእኽቱ ብትክክል ኣብጽሖም ነቲ ናይ እግዚአብሔር ምኽሪ ኣብጽሖም ዝምለሱ ጀጋኑ ሰባትን መንፈሳዊ ኣቦን ውልድን እዮም ነይሮም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዚ ነገር እዚ ሂዙ ጳውሎስ ንጢሞቴዎስ ሂዝዎ ጉዕዞ የጀሚሩ ኣብዘ ዝኸዶ ኩሉ ወንጌላት ምሱ እንታይ ይገብር ነይሩ ይነግር ነይሩ ካብ ዝገርመኩም ስኒ አይሁዳውያን ነቲ ዘይምግራ ዙርዮም ምኽሪ ኣምላኽ ከየጸልምቱ ምእንታን ኢሉ ንጢሞቴዎስ ንዓከ ገርዘካ ምስ በሉ ኣይተከራኸር አንተ እንታይ ይብለና ነይሩ ናትና ዘበለ ዝኸብደና ነበር ክንስዎ ጢሞቴዎስ ኣብ እንታይ ገይሩሎ ግሪካዊ እኮ ኣይምልከቶን እኮ በድዩ ይሁድነት ዘለዎ ነቲ ዝተዋሃቦ ናይ ሕጊ እስራኤል ብናይ ኣዲስ ዝመጾ ምኽሪ ነቶም አይሁዳውያን ምእንቲ ክማርኽ ነቲ ናይ እግዚአብሔር ሓሳብ ምእንቲ ከፈጽም እንታይ ገይሮ ወሲዱ ነቲ ምግራዙ ክገብር ከሎ ዘገርም ተኣምራት እዩ ክነግረኩም ንምንታይ ተልኩምን ግሪካዊ እዩ በዲዩ ዋላ ይሁዳዊ ይኹን እምበር ብትክክል ዝያዳ ብናይ ኣቦይ ኢኻ ትጽዋ እዚ ሰብ እዚ ነቲ ናይ እግዚአብሔር ነገር ናይ ኣዲኡ ምስ መጸ ናይ ኣቦይ ነገር ኢሉ ኣይበለን ኣይተዓበይን ንፍሕ ኣይበለን እዚስ ኣይከውንን እዩ ምሳኻ ኣይከይድን እዩ ካብቲ ናይ እግዚአብሔር ኣቦይ ካብቲ ናይ ኣቦይ ክብሪ በቃ ካጉድለኒ ኢሉ ኣይበለን ንክብሪ እግዚአብሔር ግን እንታይ ገይሩ እዚ ናይ ኣቡ ባህሊ ኣይሓዞን እቲ ናይ ኣቡ ምኽሪ ኣይሓዞን እንታይ ገይሮ ነቲ ብትክክለኛ ምኽሪ ኣምላክ ክሕስለ ዘለዎ ነቲ ዝበሎ ጳውሎስ ነቲ ምግራስ ፈጺሞ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዛትዋይ በከምዚ ዓይነት መንገዲ ሂዝዎ ኸይድ ነይሩ ጳውሎስ ነቲ ኩሉ ምኽሪ ኣምላክ ከፈጽመሉ ማለት እዩ እዘን መጽሓፍቲ እዚአን ኣብ ሓድሽ ኪዳን እንድሕር ርኢናዮም ኣነ ብጣዕሚ ዝገርመኒ ሉቃስ እዩ
نزي زانتا خزنت ولنا خلوسني تفلت إيميج كم سئل ريخالها كم سئلاوي عجلالة عايز قال توزل زغدو زعته زبله كله أنت يكبر نيرو نايس إيفانوس كيركم رأيه أبى قرب باولوس تخدعون أنت يكبر ويلو دربي ويلو أبى قرب باولوس تدربي خلو أبتسلماتي نيرو باولوس تملكته أبتسعته إستيفانوس تزاربو كله زي سبقه كله نباولوس قويتا من سرقبو بريعلو نلوكاس نجيرو لوكاس كوفيلو هو بدهريخه وندابل اندا تجرمه كاب زمانات حالفو زنبره كابلي كيدان كاب حق اندامصه كمز يلو ازي كله اندا نغرو هو بدهري اندابل لوكاس انت يغبر نيرو نت حساب املاح نت مخر املاح يصحف نيرو يسوع كريستوس قويتاي سلازي باولوس نزي حساب زي تسكيمو نلوكاس كحلفلو خلو لوكاس دما بزي حدش كيدان زلنا زمان ابز زمن زلنا دما انا نزي زي مخرزين ابانا دما انت غيرو كمي كمز حلفو تملكتو جي باولوس ازي كله متي ازي كله شفت غيرو موداتا كن تچفچيفو بامني كموتي يلو حديقوم نتي مخر املاخ نكيعلف بزع وقي نيرو بزع وقي نيرو أبزز خدوا كتما نتنا إجابير مخر بتخكل بقنوع حسابنا كحلف أنت يقبرون يروم دد حريم ماتيوم نتنا إجابير مكري كتألمتو نو بمدحن أيكون كون بمجرازن كل ياكم تدحن نزي مخريزهم بارنباسن باولوسن نبي يروسالم تمليسهم بزعوا خت عمسكون تملكتوا أسركم زختل نيكفو منافست أسرارع بيسوس مسروح سفرسيخون الزمان فسي كنقرأكم أسر كاسقتل نتمخر أملاخنا خي تنقر أسر كاسقتل نيديابلوس مخر استسكم سبتري لو بيسوسم كل علي أما منفسي زرد النسي كل علي بك ذات وايو نتمخري نتنا يحسوت تمرتي من محران تسيوم نحسوت من محران تسيوم نتنا يجابر حساب أنت يقبروه خلو تريو شفت كقبروه خلو أيوداويان متيام سني نزل سخاتكم تقبروا زلهم سرعات هو بكريستوس يسوع مدحن علو جنكا جرزات ما عند عرزي وسكم لا يتدحنني سرعتنا يا يهود انت زي غيركم تقبروني يخم مدحن يترغوني سلازي ناي كريستوس بأمنة مصداق هديكا انت يقبر يبلو مالو مغراس تغرزوا بلو نت سرعات تفصموا بلو مالو سلازي نزي ነገር ሁሉ ሂዞም ናበይም ከሮም ከተምስ ኮነ ናብ ኢየሩሳሌም ተመሊሶ ሐዋርያት ነዚህ ነገር ዚ በይኖም ነተ አሰምሮ ናይ ስሕተት ድማ እንታይ ገብሮ ኸለው ከቃወሞ ኸለው ከወግዶ ኸለው መልስን ምኽርን ከህቡ ኸለው እንድሪ ማለት ኢየሱስ ክርስቶስ ቆይታይ ናብ ከሙ እንዳበልኩት ሃይላይት ይሰበኩም ዘሎ ናብታ ሐሳበይ ንኽትመጹ ምእንታን ካብ ዘመን ሽዑ አትሒዙን ጳውሎስ አብዘዝ ኸዶ ከተማታት ነተዘሰምህሮ ትምርቲ ነተተከክለኛ ቆንዕ ትምርቲ ዝጻረር ትምርቲ ይዞም መጹ ነይሩ ወጋውት ስለዚህ እግዚአብሔር ነዚህ ምኽሪ ዝድማ ሎም እንታይ ከጸልምቶ ናይቶም ክፋት ምኽሪ ከጸልምቶ ይዛረብ ዘሎ ማለት አባኻትኩም ናይ እግዚአብሔር ሐሳብን ምኽርን እግዚአብሔር በቃሉ ይሕዲሩል ነቲ ቃል እግዚአብሔር አምላኽ አባኻትኩም ከም ጳውሎስ አብዝ ምድር እዚ ንዘሎ ክፉ ምኽሪ አጋንንቲ ክፉ ሐሳብ ንዲያብሎስ በቃሉ ከተፍርሱ እግዚአብሔር አብዛ አቆይሙኩም አለ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዛቱ አይ ጳውሎስ አተሱ በለም ይልን መጽ ከተሱ በለም ይልን نقوم يلني مغر እግዚአብሔር አቦ ማሐቲ መለኹ ይል በቃ ዛስናፍ እግዚአብሔር መغሩ አባኻትኩም ተገይሩ ለም ሕርያት አቁሑት ይኹም ንበዓል ቤት ተጠቅሙ እንታይ ይኹም ሕርያት አቁሑት ይኹም ንበዓል ቤት ተጠቅሙ በዓል ቤት መን ስለዚህ ንዑ ተጠቅሙ ስን እንታይ ይኹም ሕርያት አቁሑት ይኹም አብዝ በለጸ ስፍራ እንታይ ዝገብረልኩም እግዚአብሔር እነህለኩም ይሉ ዘሬልኩም ኢየሱስ ጎይታይ ጳውሎስ እግዚአብሔር በጳውሎስ አይሐፈረን باخذكم دما يكحفرن نمن مو مسافر كتحفر نمن مسافر مو كتحفر صدقك ካብ ጽድቅኻ አይትሰርሕነ ቅድስና ካብ ቅድስናኻ አይትሰርሕነ ቅድስናና ክርስቶስ ኣብ ቆሮንቶስ ከይርኩም ራይዎም በክርስቶስ ተቀደስኩም ይሎም ንምቅዳስ ድማ እንታይ ፕሮሰስ ዘለኩም ድማ ይብለና ተወዲ ማለት አይኮን ግን ጽድቅና በእምነት በክርስቶስ ኢየሱስ ይናረኽብና በግብርና ዲና ያረኽብና ስለዚህ ጽድቅክ ካብ ጽድቅኻ ትበልጽ ትኽእልያ ንምንታይ ዳለው ነዚ ጽድቅ ዝዳ ዋጋ ዝኸፍሉሉ ዘሎ ዋጋ ኮይም ዝኸፍሉሉ ዘሎ ህይወት ኮይም ዝኸፍሉሉ ዘሎ
ስለዚህ ናይ ሞት ጳውሎስ ንዓና ህይወት ክኸውንና ጳውሎስ ኣብ እምኒ ተጨፍጭፉ ዘሎ ወንጌል ሂዙ ኸይዱ እንታይ ገበረን ከምታ ኣነ ንክርስቶስ ዝመሰል ኮይሎም ከምኡ ድማ ኣይመሰል ኢሎም ተጨፍጭፉ ብእምኒ ዝኣክል ስኒ እንታይ ኮይኑ ይብለና ህይወቱ ሓለፈት ኢሎም ሓደግዎሞ ከዱ ይብል ተስኡ ንመሊሱ ናብታ ወንጌሉ ክሳገር ከሉ ሎሚ ጳውሎስ ኣተሱ ናይ ብሓቂ ዝነገረኩም ዘለኹ ንምንታይ ቃሉ ኣብ ውሽጠ ይነደን ኣሎ እዚ በቃ ዘሎ ኣባኻትኩም ሓዲሩ ዘሎ ክርስቶስ ብርቱዕ እምበር ድኹም ኣይኮነን ኣብ ጳውሎስ ተገለጸ ክርስቶስ ኣባኻትኩም ተገለጸ ክርስቶስ ዝተፈላለየ ክርስቶስ ኣይተገልጸን እቲ ኣብ ክርስቶስ ተገልጸ እቲ ኣብ ክርስቶስ ተገልጸ ክርስቶስ እቲ ኣብ ክርስቶስ ኣብ ጳውሎስ ተገልጸ ክርስቶስ እቲ ኣብ ጳውሎስ ተገልጸ መንፈስ ቅዱስ ኣባኻትኩም ድኹም ዲ ክርስቶስ ኣባኻትኩም ስንድኹም ኣይኮነን መንፈስ ቅዱስ ኣባኻትኩም ድኹም ኣይኮነን ስለዚ እግዚአብሔር ነቲ ናይ ሕሶት ኣስተምሕሮ ከውሕጥ ኣደሊ ዘሎ ንስዊዘርላንድ ንዑ እግዚአብሔር ኣምላኽ ብዓኻትኩም ገይሩ ከጽረዩ ደሊሉ በቃ ብኣይ ገይሩ ከጽረዩ ይስከበሎ ቃሉ ኣባይ ይሕዲሩ ብኣይ ገይሩ ጠበርቲ ሰባት ኣታለልቲ ሰባት ኣመፅቲ ሰባት ንቃሉ ዝጠው ይዘበሉ ናይ ሓሰውቲ መምሃራን ብኣይ ገይሩ ነቲ ትኹል ቃል ኣምላኽ ነቲ ሓቂ ቃል ክገልጽ ፈቲሎ ኢየሱስ ጎይታ እዩ ኣስተምሕሮ ሓሶት ክተጥፉ ዝውሕጥ ኣክውሕጥ ኣደሊ ዘሎ ኣብ ስዊዘርላንድ ናይ ኣስተምሕሮ ሓሶት እዩ ከነግረኩም ንምንታይ ተይዲ ከምዚ ትብላ ኣለኻ ተልኩም ንድሓር ክንመጽና ኣይትንክፉኒ እግዚአብሔር ነቲ ዝመኸረልኩም ምኽሪ ንኸይትበጽሕዎ ዝዋጋኣኩም ካብ ቅድሜኹም ኣልጊስዎሎ 2023 ናይ ክብሪ ዘመን ንኣኻትኩም ናይ ክብሪ ዘመን ንጸላትኩም ናይ ውርደት ዘመን ይተኣኻኸቡሎ ኢሎ ግን ካባይ ኣይኮነን እዚ ኣኼባኸ ካብቲ ልዑል እግዚአብሔር ኣምላኽ ዝተኣከበ ኣኼባ ስለዚ እግዚአብሔር በቃ ጳውሎስ ኩሎም ሓደጉኒ ኢሉ አንታ ጳውሎስ በይኑ እኮ ተሪፉ አንታ ጳውሎስ እኮ በቃ ዴማስ ንዓለም ፈቲዋ ገዲፎዎ ኸይዱ ኩሎም እኮ እዮም ገዲፎም ሓደ ሉቃስ ጥራይ ተከባብሉ ግን በይነ ያለው ክብላለሁ እግዚአብሔር ግን አንተ ገበረለ ይብላለሁ በቃ ጳውሎስ ንበይኑ ሓዲግ ወዲው ካብ ምን ታድሓነ ንብል ካብ ኣፍ ኣናብስ እንታይ ገበረኒ ኣድሓነኒ ክበልዑ ንኣንበሳ ሓዲግ ወዲ ኢየሱስ እኮ መድሓኒ ስሙስኒ ከመይ ገይረ ክሓድገካ ኢየሱስ ጎይታ ዛትዋዩ ሽዑ ኣምጪው ንጢሞቴዎስ እዛ ናይ ኤፌሶን ማሕበር ካብ ዝገርመኩም ምዕራፍ ኢስራ ኸይድኩም ድሕሪኹማ በጣም ትገርመን ሐሳባው አንቢርሎ ነቶም ወዳታ ሰናበቶም ከሎ ጳውሎስ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ ኢስራ ኸይድኩም ድሕሪኹም ወሰኒ ከም መቄዶንያ ከም ተመልሰ መስተዛረበ ብድሕሪ ሓሊፉ ነቶም ናይ ኤፌሶን ሽማግለታት ጸውዑ እንታይ ይብሎም ናብ ኤፌሶን ልኢኹ ነቶም ሽማግለታት ማሕበር ናቡ ጸውዖም ይብል ናቡ ምስ መጹ ካብ ፍቅር 17 كابلهم كابتاك نبي إسيا زعتو خلا قداميت معلت جميرة كل جزء مساحاتكم كميز كم زنبركم مساحاتكم تفلتيهم يلو بقولو تحتنا ببزون بعت بوديت أيودن بزبط عن فتنا نقولتا خمي جيرة خمسة قلقلكو نهايد نسراويان بنسحة نبى أملاخ كملس بقولتنا يسوع كريستوس كأمنو نامسكركو ذتكم زبل الناس بقولكم أبو على خونا أبيت خونا ممهاركم كتو أنتي قبركم ጳውሎስ ኣብ ኪሩ ዳብ ኤፌሶን አም 30 ዓደን ኬርኩም ራይ ዋሾ 3 ዓመት ዘአከል እንታይ ገበርኩ ብሎም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ንደቀ መዛሙርት ተደድሕሪዮም እንት ክስሕቡ ቄናን ኦኬ ካብትል አለ ክንሪያና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ካብታ 25 ጀሚራ ነንበባዳን ህጂ ድማ እንሆ ንስኻትኩም ኩላትኩም እናዞርኩም መንግስት አምላኽ ዝሰበኩምኩም دقيم قد أي كم زي تريو فلت على خون دابلا كل مخر عملا خن تاي قبركم إلهم نجركم أمبر زترفولكم يبلين أمو كاب دم كلاتكم تاي نتصع مخانة لومي معلتي مسكر لكم على خيلهم كل مخر جابر تاي قبر لومن آية رفل لومن كل تاي غير لومي يحلف لومي سلازم نرأسكم نتاب بجزا دم وزتريا محابر قويتا كتقاسيو منفس قدوسيو تاي غيركم زلوا شيمكم زلوا أقيمكم زلوا
أبا حدش كيدان دويلكم لزلهم بزق قدوس منفسي سلازي نتا محبر دما أنت يجبركم يبلو إبسكوبوس جيرو شومكم بلالو يسوع كريستوس كويتاي جيرو أباز شومكم كله موقاس أنت يجبروا يلو حلو ويلو سلازي أنا مش أجلسكو نت موقاس زين حفو أكويات تقالو خمس زعاتوهم أفلت على قيلو يجرمكم ندك أما زامور تدحرهم أنت كسبوا كأننا نجر زمهرو كباخاتكم كنت تسوي ميلو أنت زمهرو تعيت مرتدي نمن تايك أنا أنت مرتمهرو مالو كابت من قد أملاخ كابت أنت من قد إجابير أنت جبرهم كالجسوم كابت كن عنهم أنت جبرهم كوردهم نتتعيت مرتخيف سمعوا باولوس نتقول له مخرا أملاخ قاليت لهم كيدوسن كابو كالجسوم زمتو تخوالو خمزلو ينقروا مالو يسوع كريستوس قويتاي سلازي بلو مالو سلازي سلست عامت مول ليتم عالتن بنبعات ننفس وكفكم مماعد كم زي وكركو نذكركو نقوح سلازي كتنقوحو علىكم لو مال سلازي እግዚአብሔር ንጳውሎስ አብዛ ማህበር እዚ አንተ ገይሮ ነሩ ነታ ማህበር ሰለስተ ዓመት ናይ እግዚአብሔር ምኽር ክሕልፍ ኮፋ ቢሉ ምሄሮም ይዕጢቆም በድዕሪ ድማ ተኳሉ ከም ዝመጹ ይገልጸናል ተመልከቶ ድህሪ እዚ ግብረ ሐዋርያ ምዕራፍ ኢስራኤል ሸሞንተ ምስተወደ ድህሪ ሸሞንተ ዓመት እታ ቀዳሜት ጢሞቴዎስ ክጽሕፈሎም ከሎ ንሪ ድህሪው እታ ካለይቲ ጢሞቴዎስ ድማ መልእክት ቀዳሜት ጢሞቴዎስን ቲቶስን ክጽሕፎ ንሪዮ ማለት እዩ እታ ካለይቲ ጢሞቴዎስ ክጽሕፈሉ ከሎ ግን ድህሪቲ ቀዳማይ ማእሰርት ወዲው ብድህሪ ካልኣይ ማእሰርት ምስዓቶ ዓበይት ማእሰርት ኮይኑ ዝነግሮ ዘሎ በቃ ናይ ስንብት ደብዳቤ ነራ እዚ ናይ ፓስተራል ፒስ ናይ ፓስተራል ናይ መጋቦ መጽሐፍ ከም ትባል ፐርሰናል ሌተር ድማ ዘን ደብዳቤ ዜን ማለት ነው ንውልቀ ሰብ ዝተጻፈ ማለት ነው ንመን ኒቲቶስን ንጢሞቴዎስን ዛትዋዩ ኒቲቶስን ታይሎ ቀዳማይ ቲቶስ ንኺድ ኢየሱስ ጎይታይ ጳውሎስ ባሪ አምላኽ ሐዋርያ ኢየሱስ ክርስቶስ በእምነት ሕርያት አምላኽ በፍልጠት ሐቂ ምስ አምልኾ በትዚህ ህሱ አምላኽ ቅድም ዘመናት ዘላለም ተስፋ ናይ ዘላለም ህይወት ግናኸ بتأزاز أملاخ مدحينا بتنعي حدري ذهبا نسبكت جيرو بجيزو نقالو غلطو نابتيتوس بحبرت أمنت ناي حق وديلو تملكتو كاب እግዚአብሔር አቦን ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን ምሳኻ ይሁን ከምተ አነ ዘአዘዝኩኻ ጌርካ ሰረፈም እንት ክትሰር አብ ከከተሙ ሽማግለታት ክትሸይም በዚ ምክንያት እዚ አብ መንታይ ክትቀመጥ አደግኩኻ ብሎ አብ ቀርጤስ ዘሃደግኩኻ ኢሎ እንታይ ክትገብር ኢሎ አብ ከከተሙ ሽማግለ ክትገብር ፓስተራል ፒስ ያዛ መጽሐፍ እዚያ ተመልከተው ንቲቶስ ነዚ ነገር ስርዓት ከተትሕዝ ብሎ ነው ኒጢሞቴዎስ ከንታይሉ ጽሕፉሉስ ከቀዳሜት ጢሞቴዎስ ከና ንራያ ምዕራፍ 1 እንድሕር ከና ሪናዮ ጳውሎስ በትእዛዝ አምላኽ መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ተስፋና ኢየሱስ ክርስቶስ ሐዋርያ ምስበለ ናብ ጢሞቴዎስ በእምነት ናይ ሐቅ ወደይ ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና ክርስቶስ ኢየሱስ ጸጋን ምሕረትን ሰላምን ምሳኻ ይኹን ምስለ እትና መቅዶንያ ክኸይድ ከለኹ ኢሎ ገሊኦም ካለ ምሕሮ ከይምህሩ ወይስ ናብ ጽንጽዋይ መወዳታ ዘይብሉ ተመልከቱ ናይ ሶት ትምህርት ኣብዚ ይትንግፈሉ ዘይብሉ ቁጽሮ ወለዳት ከይድህቡ ትእዛዝ እዚ ኣብ ክንድት በመጋቢነት አምላኽ እሙን ምዃንስኒ ዝበዘኽት የምጽ እዩ ኢለ ኣብ ኤፌሶን ክትቀመጥ እንታይ ገበርኩኻ ከም ዝማዓድኩኻ ሕጂ ከሙ እብላለሁ ኢሎ ኣብ ኤፌሶን እንታይ ገይሮ ዝተለኣኸ መን እዩ ጢሞቴዎስ ኢየሱስ ጎይታዩ ስለዚህ ካልእ ምህሮ ከይምህሩ ኢሎ እቶም ተቋሉ አለው ማለት ነው ተመልከቱ እጂ ኣብዚ ዘመን እዚ ኖቲዝማውያን በጣም ዘሸግሩ አለ ኣብዚ ሕጂ ዘመን ዘሸግር በጣም ኖቲዝማውያን አነ በጣም ተናያናቱም ጠዋይ መንፈስ መጀመርታ ካፈቀር ክርስቶስ ይዘወርነක አሰምሩና ኖቲዝማውያን ዘሓዙ ሰባት ማለት ነው ቀዳሜታ አሰምሩ መንታያ ውርድ ይልኩም ደህራም ቢልኩም አባ እታ መደምደምታ ትእዛዝ ግና ይሉ ፍቅሪ ካብ ንጹህ ልቦና ካብ ሰናይ ሕሊና ካብ ልግም ዘይብላ እምነት ይለዋል ሕጂ ነዞም ሰባት ተገጥመሉ መንገድ ሲብሎሎ ናይ ሶታ መማሃራኔው ዝገጥመሉ መንገድ እንታይ ገብሮሎ ከይትትንገፍ ቦኦም ከይትሳብ ቦኦም ከሙን ከይትኸውን ስኒ መጀመርታ እንታይ ገበር ኢሎ ፍቅሪ ኢሎ ካብ ንጹህ ልቦና ካብ ሰናይ ሕሊና ልግም ካብ ዘይብላ እምነት ጌርካ ደውበል ኢሎ ንምንታይ ንሳቶም ካብ ፍቅሪ ጉድላት አይቀርበኩም ንምንታይ ንሳቶም ካብ ፍቅሪ ስለዚ ጎደሉ ቀዳማይ ክትሕዛዝ ግባአካ ኢሎ ኤፌሶን ራእይ ዮሐንስ ከርኩም ድሕሪቁማ ሓደ ነገር ረኸብኩልክ ይብላ
أتا مجمرتا زنبرتك فقري أنت جبرك يا حدك يا تملكتو نهي عزوت من مهارك أس دابل زوحتها نمن تايو مجمرتا بخرسوس لك إن فقرن يبلع وين دهر نمن تايم صوها نبزي تدلي زنبالي إتوها للدهريهم كسعبون مالتي قال يوم كاب الزنبيلهم نبزي ربا حتوتو تمليسهم مالو يلو كاب تقونو تمرت حالفهم نابي كيرو مالو نبزي تدلي حاتو ويبلو له زي تتسوى علو من قسك زي عبر عملاك يسرعي نتيجة وين أنصار كريستوس تملكتوا نتيجة وين ولا أبكالاي بيتروس كيركم رايو قداماي كورنثوس كيركم رايو فقري كويلو باولوس ني كما جمرتا كاب سب كورنثوس كابتوم توم سبات ماچكم زنغرو كابو تبغيسو صحفلهم كاب معراف شعات دما بتسدركم لي دبدابي لهم افتا قدامي كورنثوس معناتها ابت زمن تكن تشغروم ነገር ነይሩ ነቱዝማውያን ስለዚህ ሸገሮስ ነበር ምዕራፍ 10 ሰለስታኺልኩም አንብቧ ፍቅሪ ይሉ መጽሱ ጳውሎስ ነቱዝማውያን አሰመሮ ቀዳሜት እንታያ ፍቅሪ ክትዝሐት ለየም ዝገብሩ ፍቅርና በከትከይድ ናብዚ ቦታ በቃ ብጽለ ክትካ ፍቅር ክርስቶስ ከናቢ ኸይድ እቲ አብሮም ምዕራፍ 5 ተጻይፉና ዘሎ በመንፈስ አምላክ አብ ልብኩም ፈሰሰ ተባለ ፍቅሪ نعا أزحتيلهم ددهريهم كسعبوا خاجبرو معناته يسوع كريستوس كويتاي سلازي كابزياتهم انتاي جبر يقولوا له أم عرف سلسة عند هركين نارينا يو أم عرف سلسة كلاي أبتن دعوت مع التاتيلو جنا خفوا كفاء زمن كم زمت الزب فلات يقولوا له ما عرف سلسة فرعل أبتن دعوت مع التاتسني انتاي كم زمت كفاء زمن كم زمت فلات يقولوا له تملكتهم السوت راي كونن شعو سبات فوتو ترسوم كخونيم فوتو تجنزب كخونيم تجاهرت أبويا تتعرفتي نولدهم زي أززو زي ما هسو رغوسات فقر نسدرا بيتهم زي بلهم تقيم تحاميت قللتي كانت سناي زي فتو أهاليفهم زهبو حوخات تفانختي كاب أملاك سن مفكار سن عزيزهم انتي زداليو تملكتو انتي لنا تدلا أزام مدرجة تدلا زلوا مدرب لنا نيرو متشو زلوا مدرب لنا بك أنا سجى خذ طعم مدري بلنا تملكتهم نسقوم سلسلة متشوم انتهي مالتي بك كابنا أملاك مفكار سني نتترلا زمرت يقدموا مالتي يسوع كريستوس كويتاي سلسلة إجزي أبيهر كابز كنرحق إسرائيلنا ورد لكم دهريكم ودما أفقدي شمون تجتنا عند هركينا نسخاقنا كاب أسر تجميرا خنبوي كاب تادلي يازلهو كاب اندامن كم تمهار كاي كالايدما نتن ناب فلت حق بصح زي خيل انت يغبرون يلوم حروق يلوم انداتو يسحتون يلوم ناب منتي كبصح سلا زي خيلا ناب فلتت حق يسوع كريستوس غويتاي قداماي ابتا معراف فقره 4 6 جميركم رايو ات ملك اتوم ملك املخو زلو ميلو ملك انت يلوم املخو لهم دهرك ابي زارب زلوسي نا حساب دي صحف لهم زلو اما حبر كزلو ነገር ይነግሮ ዘለው اتوم املخو زلو ميلو دهرك انت يلوم مليشوم انت يغبرو ميلو نتا حيلو دم انت يزغبرو يلو زخحدو تملكتو كاب كحدتنا كريستوس يسوع يدحنكم تاملخو نتا حدا غنا زخحدو يبل دهر أبتا ورد لكم كل شيء زمهارا نفلت حق خبزها قلنا كتو زي كألنا نستي زمهارو كل جزء انتهي زقبرا مالتي زمهارا نفلت حق دما زي خيلا نايحسوت ما مهارا كند منش انتهيو كفقر نسو ازحاتي لهم نبت فلتت املاخ نخيبصح انتهي قبرا كل جزء نبت حق تفلتت املاخ نخيبصحو ابتحتيهم تمهارو خوينو نخنبرو يزحاتلون يسوع قويتاي سلاسي لو ما أنت جابر انت يبلكم الله كابز حساب زي نكمز عينة مخري نسخاتكم بتملعت قال غيركم نت أنصار جابر أملاخ أنصار مخر أملاخ زغرو نختفرسو جابر زارب زل يسوع قويتاي ذاتو أيكو تامن قسكو بفقرات أي تامن قسكو بمحرتات أي تامن قسكو ناي محرتيا دموز غفل الله محابرة بدموز عدقا محابرة باولوس كزارب كلو نسبي فيسون نتوم شماغلتا نتا بدموز تريا محابر له
دم يسوع كريستوس እኮ ካብ ኃጢአት ሁሉ ህንጻና ይኮን እንዲመጽ ስለዚህ እዚ ደም ዝናይ ምን ታይ ደም ናይ ምሕረት ደም እዩ ደም የሱስ የንጽሑ ኃጢአት አለው ስለዚህ በዚህ እዛ በደሙ አደጋ ማህበርስን በደሙ ውስጥ ተሐጸበት እዛ መርዓት እዚያ ይብሉን ተመልከቱ ምጭምዳድ ገጽ ዘይብላ ማህበር ክርስቶስ ከተአዩ ስለዝደለየኩም ስልማት አትቆኑ ስለዝደለየኩም ካለ ነገር አይቆኑ ስለዚህ ነተና ሄሶት አሰመህሮ መጀመርታ መንገድ ጽልኤም ዝመሩ መጀመርታ ሰብ ከፍቅር ክርስቶስ ከእለይ ጽልኤ ይመህሩ በህሜት ይሕዞ ይፈላልይዎ ናፈልጣት ሐቅ ከይበጽሕ ድማ كل جزيناتهم تمحروا قبل نتبصرك أملاك زقوي يسب كم بعل باولوس عينته زت عررو سبات مالتهم سلسي قبل عليهم حد يرزلون باولوس تقلت منفس باولوس تقلت فلتة أملاك كابز أنا خنقركم أنا ملختي خنقركم أجزابير قبل على باري باولوس قلت كو فلتة قبل عليه خقلتوي كما يلنا قبل عليها أنت قبري كقلتوي لمنتاي نتوم نحاسوت ممهران نسويزرلاند كوحت أتلعيلو زلو نفاس نختفى أتأباخا زلو فلتت كابت بلعي بالعزوتي أتأباخا زلو فلتت كابت غفو أبدقدق أتألمات نزلو نبرعان زمتيو أتأباخا زلو فلتت نزموت ستسيو أتأباخا عديرو زلو فلتت هيو قدوس كالو سيف زلو ويو نتغفو تتعرار انت يزقبرو مالتي زقور عرصو مالتي ኢየሱስ ጎይታዬ ነዚህ ፍልጠት አምላክ አባኻትኩም ይሄዲሩ አለ በፉል ናይ ፍልጠት አምላክ በፉል ናይ መልአት ቃሉ በኢየሱስ ክርስቶስ ምግላጽ ይሆን ዛቷይ ኮ አብት መወዳታ ዘመን ይሎ ይሁዳ ኸድኩም ራይዎ ይሁዳ ካብ ሐው ጎይታና መራህና ኢየሱስ ክርስቶስ ይሁዳ ኸና እንደህሪናዮ በጣም ይዝገርመና ካብ ፍቅዳ 17 ጀሚርኩም እንደህር አንቢብኩሞ ንያቆብ ሐዊዩ ንክርስቶስ ድማ ሐዊዩ በስጋ ስለዚህ ንስኻትኩም ግናቱም ፍቅራቴ ይብላሉ ነተን እቶም ሐዋርያት ጎይታና ኢየሱስ ክርስቶስ አብተን ዳሃሮ ዘመናት በእኩይ ፍቶቶም ዝመላለሱ መላእክት ሲያሚሎ እንታዮ ሚሎ መላገስቲ መንስተዛረቦ ሐዋርያት ተመልክ አብተ ዳሃሮይ ዘመን አይናዩ ካብ ክርስቶስ ዝመጸሉ ንድሃር ዘሎ ንዕናሞ ዝያዳ ቀሪብና ይናና ነው ሀጂ ከምዚዮም አይነ ሰባት እንታይ ገብሮ የሚሎ ክትስየም ነቲ እቶም ሐዋርያት ጎይታና ኢየሱስ ክርስቶስ አብተን ዳሃሮ ዘመናት በእኩይ ፍቶቶም ዝመላለሱ መላገስት እንታይ ገብረም ክትስየም አቱም ሰባት ነቲ መዓልት ምዳን ሰዓቶም ጉምሉ ዕሩ መንፈስ ቅዱስ እንታይ ትግበሩ ይሎ አይተገዩ ብላግጽ በዘይ ተደለ ዘረባ መንፈስ ቅዱስ አብዚ አነ ከነገረኩም በሐቂ ዝጓሃየሉ ዘመን አይናይ ዘመን ተልኩምኒ አቤተ ክርስቲያን እዚ ዘለናይ ዘመን መንፈስ ክርስቶስ መንፈስን አብያተ ቤተ ክርስቲያን ዝብለን እንተሎ ዝስማዓ እንዳበለ ከዛረብ ከሎ ነቲ መንፈስ ቅዱስ ዛረበን ዘረባ ቃል ክሰማዓ ይካአላ ቅዱስ ቃል ይቃሉስ ከበሎ ናይ መንፈስ ቅዱስ ቃል ስኒ ቅዱስ ቃል ንምንታይ ንማህበራት ከዛረበን ከሎ እዝነ ስለዚህ ሄቦ ነቲ ቅዱስ ቃል ስለዚህ ሰምዖ ዘሎ ርኹስ ነገር ካባታቱ ሞት ቃል ከሐቂሎ በትቃል ሐቅ ድማ ቀድሶም ይሎ ዮሐንስ ቀዳማ ዮሐንስ ከይርኩም ድሕሪኹሞ ኩሉ ብዛዕባ ፍቅሪ ዝነግር ኖቲዝማውያን ይዝቆሙም ዘሎ አቱም ሰባት ካብ ፍቅሪ ዘጉድል ሕማም ዘለዎም አስተምርሁ ይዞም ንኽብረት ርእዞም በር ንኽብረት ምእመኖም ዘይሓልዩ አቤሎ ኢሎም ነቶም ዝጠፉ ምእመኖም ዘይደልዩ እኩያት ዓየይትም ተስዮም ዘሎ በፍቶት ርእሶም ዝመላለሱ ንመንፈስ አምላክ ዘጉይ ስለዚህ ጳውሎስ እዚ ዘመን ዝናአኻ ጽበይካለሁ ተአባኻትኩም ሐዲሩ ዘሎ ናይ ጳውሎስ መንፈስ ኣብ ዘመን ዝግለጽ እግዚአብሔር ይጽብየሎ ተአባኻትኩም ሐዲሩ ዘሎ ክርስቶስ እግዚአብሔር ኣብ ዝመወዳታ ዘመን ኣብ ዘን መወዳታ መዓልታት እግዚአብሔር ክብሩ ባኻትኩም ሐሊፉ ኣብ ዝምድር ገልጽ ደሊሎ ብዕላማ እግዚአብሔር ይኹም ተዓኪብኩም ዘለኹ ብዕላማ አምላኽ ይኹም ወጪኹም ዘለኹ እግዚአብሔር ኃይልኹም በመንፈስ ቅዱስ ኃይሉን እንበር በክእለቱ ማንም ምንም ከገብር አይከለም ስለዚህ ኃይል መንፈሱ ግን አባኻትኩም አለው
اتحايل قدوس منفسكم أباخاتكم هدير الله نزرغس أندبز قدس منفس أباخاتكم الله نزرغس أندبز قدس قالوا أباخاتكم الله نزرغس هيوت قدس سلطان زلو قال أباخاتكم هدير الله نتوم أبطلمات زبره برهان زلو قالوا أباخاتكم هدير الله نتوم دنگرگر زبلو مني زرينا نتسناي زبلو نزي سناي زري هياون قدوس زخونه قال أباخاتكم هدير الله يسوس قويتاي نتوم أكويات عيايتي نتوم حسوت من مهاران تجهارتي من لاقستي نأملاخ زي فرحو نتتعاتمو العروب منفس قدوس كم زقوهي وخم زلو قبل علة حزب تعاتيمو زلو عروب منفس قدوس اتأما أخلوم زلو منفس قدوس كم زقوهي زي السبهلو أكويات عيايتهم نتستسقل خريسوس كابت استسقل خريسوس تخكلين يا سمرو غريفهم نساتهم ابت مسقل تسقيو من ريالو بتخكلين يا خنغركم ازوم اكويات عييت زغبرو قندي عسر اتوم صدقي املاح زملالسو سبات عسرهم اندا تختلو مصياق يسرحو أنا أبغى هوريات تنقل إن باولوس مسشجرهم نتقال إن دهنا جروت أو يلون يرو كان دون كنت من قد خمت وعي تعرفني خيلو قبل اليوم تأييدي كقلت إيلن الله عشر كون ده تقتلوا نزنا جرز قبر زلوا بأوان تزيت مليسهم مجزابير بحكي زنقركم بخفاء أجزابير نبي وتم قلت دليلنا محرتي بو ماله كن السعود دليل بو ماله بحكي زنقركم منفسهم من دامس كرر لهم يمكن مسقبر زلوا حلنهم داو قسم يمكن مسقبر زلوا سلازي عشر توم تصدق إذا سعوا انتايز قبروا مالتهم زتيو إذا تأياقي توز بدحرزيا قبل عليكم نباولوس قال حيل السلطان قبل عليو زفسسو እግዚአብሔር አባኻትኩም በኃይል ተገልጹ ከፍርሶ ይሎም ማንቲ አብዝ መጽኽል ተሽሕን ይስራን ሰለስተን በአኻትኩም ፍልጠቱ እግዚአብሔር ከሰፊሑ ንብዙሓት ጠቢባን ከገብሪው አብ ጸልማት ነዘለው ብርሃን ከገብሪው ካብ ሐሶት መማሃራን እግዚአብሔር በአኻትኩም አሊፉ ከመንጠልዩ በቃ ተሐቀዚያት አብ መንፈሴ ዘለ ሐቀዚያ ነቶም ሐሶት መማሃራን እንዳጓሰይዎም ናብ ሲኦል ዝወስድዎም ህዝበይ ዘድህን حزب كتسيلكم الله እግዚአብሔር نحزب طفيو حزب كدهن مسدله هذا سبيل اليو ريو ابكران ريو مسرعيو ابراهيم ريو نعايلو صوعو كابت زنبرو فليو ما نابت كبر እግዚአብሔር ከብጻው ወሲድዎ ወለዶ ቡድማ ተሲልሎ ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ናይ ጽድቅ ኃይል አባኻትኩም ገለጽ ደሊል ከነገረኩም زميم زمرو كيكونو حاسيوم نتيوم نتقال እግዚአብሔር ከምድሌቶም ዝሸቃቀጡ ከይኮኑስ ነትቃል ዘነብሩሉ ወለዶ አብዝ ቤት ዝኽትስ በኢየሱስ ቅዱሳን እዳው ክነብራየል አባታቶም ደማ ትቃል ከዓልፍዩ አብኢልካ ዝይዘሎ በኢየሱስ ክርስቶስ ስም ቅዱሳን እዳው ከዓልብ ይልንሎ ቅዱስ ቃላይ ደማ ከፈሰሰ ይልንሎ እግዚአብሔር በቃሉ ይሳረበን ዘሎ እግዚአብሔር በመንፈሱ ይሳረበን ዘሎ ንብዙሓት ዘጸገው ንብዙሓት ካብ ሰንከልከል ይወሰውጽ ንብዙሓት ካብ ደንገፍገፍ ይወሰውጽ ኢየሱስ እንሱ ጎይታዩ ኣብቲ ዳሕርዋይ ዘመን ትግለጹ ስኻትኩም ንኽብር እግዚአብሔር ይኹን ከምቶም ኣብዚ ዳሕርዋይ ዘመን ዝግለጹ እቡያትን መላቀስትን ተጃሃርትን كموم كيخونس صدق املاح اباخاتكم فقر ክርስቶስ اباخاتكم برهان املاح اباخاتكم ቅዱስ መንፈስ اباخاتكم ነቶም ኣብ ጸልማት ንዝነብሩ ብርሃን ከገብረኩም ያ እግዚአብሔር ፈሊሎ ሓደ ህዝብ ፈሊሎ ሓደ ህዝብ ፈሊሎ ክልተሽኒ ስራና አደን ዝፈሪ ህዝብ ፈሊሎ ክልተሽኒ ስራና አደን ዝፈሪ ህዝብ ፈሊሎ ቅዱስ ቃሉ ሊአኸሎ درجف زبل تلو زتنح ياو قالوا لي أخلو باولوس بلكالو تنسيت أبل علي باولوس نبرة من فسابا خمبير الله بلكالو أبل علي جنبركو قال يا أخا حاتمي الله بلكالو تنسي بلكالو لهم بيسوس تنسي بلكالو لهم بيسوس
ንቃሉ ሂዞም ወሎ ጠፊኦም አሎ ይልኒ ንቃሉ ሂዞም ደርገፍገፍ እንዳበሉ ጠፉ ሎ ይልኒ ጎይታ ንቃለይ መሸቀጥ ገዛ ርእሶም ገይሮም ይልኒ لمن قالوا جماح بتصدق እግዚአብሔር አምላክ ናብ አምላክ ዝስዕቡ ህዝብ ፈሊሎ አብዝ ቤተሲ ህዝብ ፈሊሎ እግዚአብሔር አብዝ ቤተሲ قلتشعل إسران ثلاثة لا بركة زمنكم يو قلتشعل إسران ثلاثة توصلوا زمن يو بصدق عملاق توصلوا بملعت قالوا توصلوا بحيل منفسه توصلوا أي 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 ربا بابوسي لا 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 صندا تيميتو سنتي توسن كتل أخي خبا يسوسم أمونات ولا رغت تسال يا قبل قالوا جلال لا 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 بابا بابوسي كساب موت أمونات زخونو كساب موت أمونات زخونو كساب موت أمونات زخونو نزق على زي هيوتهم سلزق على زي زحلفو نابرهم زخونا نجر زي وتتهم أكينهم زتسو حزب فليلو لو من جابير كلتشعن إسران سلسة نايبر الزمن نايبر واسك أبو أبزن دحروت معلتات بتصدقو كجلتس أبزن موداتا زمن بأي كجلتس أبزن موداتا عمت بأي كجلتس أبزن متزلو حدش عمت እግዚአብሔር በአይ ከገለጽ በስልጣን ቃሉ ከገለጽ በቅዱስ መንፈሱ አባጋትኩም ከገለጽ ነተና ሐሶት ትምርቲ እነሆ እግዚአብሔር ነትቃል መቅሎም ዘካፍሎ ፍቱናት አየት ስለተዘዝት ዘለኸ ባረከካለሁ ኦ